ہک بندے گݙا دے منہ دے وچ سونے دے سکے چا ݙتے، منہ تے چھک تے کپڑا چا ماریس تے شہر روانہ تھی پئے۔ پڄ ڳئے ہک بزار دے وچ۔ اتھاں یکے تاجر ٻیٹھے ہوون۔ بزار دی آدھل اچ پریشان تھی تے ٻہہ تھئے۔ ہولے ہولے گݙا دے منہ اچوں کپڑا کڈھ گھدس۔ جوں ہی کپڑا نکھتے، سونے دے سکے تلے کرݨ پئے ڳن۔ بزار دے سارے تاجر ݙیکھݨ پئے ڳن جو گݙا دے منہ وچوں سونے دے سکے پئے ڈھاندن۔ حیران تھی تے اٹھے ہن۔ گݙا آلے کوں آکھے نے، اے اساں کیا ݙیہدے کھڑوں؟ گݙا والے آکھے، جیڑھا کجھ ݙیہدے کھڑو، اے حقیقت اے۔ میݙی گݙا اینجھی اے، جئیں ویلے میں پریشان تھینداں، سونے دے سکے ݙیندی اے۔ تاجر اے ڳالھ سݨ تے وݙے حیران تھی ڳئے۔ ہوں بزار دے وݙے تاجر آکھے، اے گݙا میں کنے ویچ۔ گݙا والے آکھے، کیا کھڑا آہدیں؟ اے چیزاں ویچݨ دیاں نئیں ہوندیاں۔ گݙا والے کوں تاجر آکھے، ڳالھ سݨ، میں تیں ݙو وݙاں، اے ݙیکھ منت کھڑا کرینداں۔ پیسے منہ منگ ݙینداں میں، اے گݙا میں ݙو ویچ۔ گݙا والے آکھے، چلو وݙا ایں، منت کھڑا کریندیں۔ پیسیں دی میکوں ٻوری بھر ݙے، گݙا تیݙی۔ تاجر آکھے، ٹھیک ہے، ہک نہ توں ݙو ٻوریاں بھر۔ گݙا والے ݙو ٻوریاں بھر گھدیاں تے گݙا تاجر کوں ݙے ݙتوس۔ تاجر پچھے، اے سونے دے سکے منہ وچوں کیڑھے ٹائم کڈھیسے؟ گݙا والے آکھے، جئیں ویلے توں پریشان تھی تے ہیندے منہ ݙو تاڑ ٻاہسیں، اونجلے ݙیسے۔ تاجر گݙا آلے دی ڳالھ سݨ تے گݙا چھک تے گھر روانہ تھی پئے۔ رات کوں آپݨے کمرے دے وچ گݙا کوں ٻدھ کھڑائس۔ پریشان تھی تے گݙا دے منہ کوں تاڑی ٻیٹھا ہووے۔ گزر ڳن 5 گھنٹے، گݙا سونے دا سکہ ہک وی نہ ݙتا۔ ولا پریشان تھی تے گݙا کوں تاڑی ٻیٹھے جو سونے دے سکے جلدی ݙیوے۔ گݙا کوں وی رات ساری کھڑائی کھڑا ہووے، گݙا وی بکھ کنوں مردی ہووے۔ تاجر رات ساری گݙا دے منہ کوں تاڑی ٻیٹھا رہ ڳئے، گݙا ہک سکہ وی نہ ݙتا۔ سویر دا ویلھا تھی ڳئے، تاجر کاوڑیا ودا ہووے۔ تاجر گݙا چھک تے باقی تاجریں کوں نال کر تے روانہ تھی پئے۔ تاجر آکھے باقی تاجریں کوں، اے گݙا ہݨ واپس کریندوں، ہوں بندے ساکوں کوڑ مارے۔ ڳلیندیں ڳلیندیں ڳول گھدے نے گݙا والے دا گھر۔ تاجریں کونڈا وی کھڑکائے تے آواز وی ݙتے نے۔ گھر دے وچ گݙا آلا جوان ٻیٹھا ہا، آواز سݨ تے سنڄاݨ گھدس جو اوہو تاجر ہے۔ گݙا والے آکھے آپݨی گھر آلی کوں، توں ونڄ ہنیں کوں آکھ میݙا گھر والا گھر کائنی، تے میں آپݨا کتا پٹھیندی آں، ہوں کوں سݙ آؤسے۔ ہوندی گھر والی تاجریں کوں آکھے، تساں کھڑو، میں آپݨا کتا پٹھیندی آں، میݙے گھر آلے کوں سݙ آؤسے۔ تاجریں سوچے، اے کینجھا کتا ہے جیڑھا بندیں کوں سݙ آندے؟ گݙا والا آپݨے گھر دے پچھلے دروازے کنوں ٻاہروں نکھتا ڳئے، ݙوجھے دروازے کنوں گھر والی کتا ٻاہروں کڈھ چھوڑے۔ 5 منٹ توں بعد گݙا والا کتے دے نال آ ڳئے۔ تاجر حیران تھی ڳن، اے کینجھا کتا ہے جیڑھا بندے کوں گھن تے آ ڳئے، او وی ساݙے سامݨے دی ڳالھ ہے۔ گݙا والے تاجریں کوں آکھے، جی ادا، کیویں آوݨ تھئے؟ وݙے تاجر آکھے، اساں آئے تاں گݙا واپس کرݨ ہاسے۔ گݙا واپس نسے کریندے، ساکوں ایہو کتا ݙے۔ گݙا والے آکھے، واہ واہ، کینجھی ڳالھ کھڑا کریندیں؟ اینجھے کتے وچیندن کیا؟ تاجر آکھے، مہربانی کر، سفر کر آیوں، اساکوں ایہو کتا ݙے۔ گݙا والے آکھے، ٹھیک ہے، منت نہ کرو، کتا ݙینداں تہاکوں۔ ترائے ٻوریاں پیسیں دیاں بھریساں۔ تاجر آکھے، ترائے دی جا تے چار ٻوریاں بھر، کتا ݙے ساکوں۔ گݙا والے کتا ہنیں کوں ݙے ݙتا، پیسیں دیاں ٻوریاں بھر گھدوس۔ تاجر ہݨ گݙا تے کتا چھکی ویندے، پڄ ڳئے آپݨے گھر۔ تاجر تجربہ کرݨ کیتے آپݨے نوکر کوں شہر کنوں ٻاہروں کڈھ چھوڑیس۔ نوکر کوں آکھیس، توں شہر کنوں ٻاہروں ونڄ، تیکوں کتا گھر گھن آؤسے۔ نوکر تنگ تھیا ودا ہا ہوندی نوکری کنوں۔ نوکر جئیں ویلے شہر کنوں ٻاہروں نکھتے، او آپݨا گھر پیا ڳئے۔ ایݙوں تاجر وی کتا چھوڑ ݙتس، آکھیس، ونڄ میݙے نوکر کوں سݙ آ۔ کتا جوں ہی گھر کنوں ٻاہروں نکھتے، رول ہا او تاں نکھتا ڳئے۔ تاجر ہݨ انتظار ٻیٹھا کریندے جو اجھو کتا میݙے نوکر کوں گھن تے آیا۔ انتظار دے وچ رات گزر ڳئی، نوکر وی ڳیا، کتا وی ڳیا۔ تاجر پریشان تھی ڳئے جو ݙوجھے دفعہ لٹیج ڳیاں۔ تاجر سݙیے یکے۔